السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، وصلى اللهم وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، تنانتنا يجمرنا مقراف باب الإعراب والبناء الأي مجمرون يا الإعراب تعريف مؤلف نقرون نبر. من يتذكر تعريف الإعراب؟ تعريف الإعراب تغيير أواخر الكلم لاختلاف العوامل الداخلة عليها لفظا أو تقديرا. من مالتنا عامل سكاير يا آخر الكلمة مكاير مالتنا. مثال ما مطات تشلاله ذهبت إلى المسجد. ذهبت إلى المسجد كمسجد مجرورنا. هذا مسجد كبير مسجد. إن مسجد الحرام موجودة في مكة. مسجد هي مكير بعامل مكنيات مكير من هنا من يبالال إعراب يبالال مالت الكلمات باعتبار الإعراب والبناء يندانو بيتراية ملكة النبر. هل ينقسم الحرف إلى مبني ومعرب؟ الحروف هل ينقسم إلى معرب ومبني؟ لا ينقسم. الحروف كلها مبنيات. حروف كلهم من دنا مبنيين وحروف كلهم مبنيينات. هل ينقسم الفعل إلى مبني ومعرب؟ نعم ينقسم. الأصل في الأفعال البناء. الأصل في الأفعال البناء، وخرج عن ذلك ماذا؟ المضارع الخالي من نون التوكيد ونون الإناث ونون النسوة. نون النسوة كنون النسوة كنون التوكيد وجي هنا فعل المضارع بس ذكر ليلا كلهم من دنا كلهم مبنيين. هذا الفعل الماضي فعل ماضي حكمه من دنا فعل ماضي مبني على ماذا؟ على الفتح. مبني على الفتح دائما ولينا مبني على الفتح الجزينا يميل على نجرجن يا فتح ظاهر ميونبتنا مقدر ميونبت هنيتا الله مقدر ميونبتن هنيتا عندونيتا نجر إذا اتصل به ضمير رفع متحرك فحينئذ ماذا يكون؟ يسكن أو يسكن ولا تمتشان. فعل الماضي إذا اتصل به ضمير رفع متحرك. مثال نعم ضربت كمضاربة وكابزانيو نوطا مثالي لي ذهبت جلست أكلت ضربي بزال مثالي لي ضربن انقنسنا ምናልባት አንዳንድ ሰዎች نحن የሚፈሩት ضرب ስለሚበዛሊውን ይችላል። ذهبت جلست أكلت قرأت ይሄ ምንድነው? آخر سكون ነው አይደለም? لاتصاله بضمير رفع متحرك. ليلاس أحوال الماضي واو الجماعة إذا اتصل به واو الجماعة ماذا يكون؟ يضم. مثلا سامحوا ذهبوا جلسوا قرأوا أكلوا ناموا يمساسلت مጨረሻ ላይ ዋው ካለ آخر ضم هنا በእነዚህ أحوال ላይ ضمير رفع متحركنا واو الجماعة በሚቀጥል ሰዓት
من يلالو مبني على الفتحة المقدرة أنا على مبني على الفتحة المقدرة ማለት ትናንትና የሰጧችሁ መጨረሻ ላይ የሰጧችሁ የቤት ስራ ነበር فعل ماضي በተመለከተ ምን ነበር ሰርታል أسرع وعلمك تطوع جلس ايش فعل ماضي جلس مبني على الفتح ايش جلس ها سعى مبني على ماذا سعى سعى يتفلقوا ይሄ ነው ጀለሰ መንደርደሪያ ነው ጀለሰ ذهب اكل እነዚህን ትናንት ብለናል የፈለግነው ሰዓን ሰዓ مبني على ماذا سرع ليلى يسرع ايش فتحة مقدرة يفلكتم مين نبر فتحة مقدرة آخر ألف بميهن ساعات فعل ماضي من دنا مبني على الفتحة المقدرة منع من ظهورها التعذر نرلل سعى دعا استعلى يمسسلوت نزي من دناچو مጨረሻቸው አሊፍ የሆነ ማለት ነው مبني على الفتحة المقدرة ስለዚህ فتحው ምን ሊሆን ይችላል ظاهر ሊሆን ይችላል آخر صحيح كونه صحيح الآخر كونه آخر معتل كونه فعل ماضي معتل لميهنو آخر ألف ነው የሚሆነው آخر ألف ነው የሚሆነው دعا سعى የመሳሰሉት مضارع ላይ يدعو واو ይኖራል مضارع ላይ እንመጣበታለን እንዲሁም ደግሞ ለምሳሌ يرضي يا ይኖራል ماضي ላይ ግን آخሩ ምንድነው آخሩ ألف ነው دعا سعى يمساسلوت ይሄኔ ምን ይሆናል مبني على الفتحة المقدرة ማለት ነው ይህ فعل ماضي በተመለከተ ነበር فعل مضارع حكمه ምንድነው فعل مضارع امر ማለት ነው ይፈለኩት امر ማለት ነው ይፈለኩት ስለዚህ امر ምንድነው حكمه ምንድነው مبني ነው امر مبني ነው على ماذا يبنى على ما يجزم به مضارعه مضارع جزم በሚደረግበት ምን ይደረጋል فعل امر በዛ ቢና ይደረጋል ማለት ነው በዛው ወደፊት فعل المضارع ስንማር አሁን መሳጣችሁ ማስታወሻ ይጠቅመናል ስለዚህ فعل مضارع ስናውቅ فعل امر ስለምንረዳ መጀመሪያ ስለ فعل مضارع ነው የምነግራችሁ فعل مضارع الفعل على على ثلاثة أحوال عندنا فعل مضارع قد يتصل به ألف التثنية أو واو الجماعة أو ياء المخاطبة هني أفعال الخمسة يبالا سنعلم فعل المضارع ألف كتكتلبت ويم واو ويدغمو ياء كتكتلبت من الأفعال الخمسة مثالي يذهبا ألف تكتلبت يذهبوا ينبرا يذهبا تذهبا ويم يذهبوا تذهبوا ويم تذهبي آخر لي نون كان مرفوع مالا تذهباني يذهباني
تذهبون يذهبون تذهبين ይሄኔ فعل مضارع مرفوع ነው ማለት ነው ኑን ካለ مرفوع ነው ማለት ነው ስለዚህ አሊፍ ወይም ዋው ወየ የተከተለበት فعل مضارع ምን ይባላል الافعال الخمسه ወይም الامثله الخمسه ይባላል الأمثلة الخمسة أو الأفعال الخمسة هنا يلقواتشون تجلسان يجلسان تجلسون يجلسون تجلسين نزي أفعال الخمسة ناج يتنيهم فعل مضارع عليه متعرش عليه ألف ويم واو ويم يا كتكتلبت أفعال الخمسة يبالا من الأفعال الخمسة وي الأمثلة الخمسة يه جزم ميدرجو فمن دنو بحذف النون يذهباني يذهباني لم أسكباستي من هنا يذهباني لم سيغبا لم يذهبا نون حذف الدرجان مالت كل سنه لا تجلسون لم تجلسوا لم تجلسوا تكتبين لم تكتبي هذا لم يجزم بماذا بحذف النون ሁለተኛው إذا لم يتصل بآخر شيء وهو صحيح الآخر وهو صحيح الآخر مثال يذهب يذهب فعل مضارع القطل نباتم ألف اللوم ياء اللوم واو اللوم مرر يجلس يقرأ يكتب ምንም የተቀጠለበት ነገር የለም آخر ምንድናቸው እነዚህ አሁን يذهب يجلس يأكل ምንድናቸው آخراته صحيح ነው آخراته صحيح ነው ማለት يعني معتل አይደለም ማለት معتل ነው ማለት آخሩ ወይ ዋው ወይ አሊፍ ወይ ያ ነው ማለት آخሩ ዋው ካልሆነ آخሩ ያ ካልሆነ آخሩ አሊፍ ካልሆነ ምን ይባላል صحيح الآخر يبالا صحيح الآخر كهنا يجزم بماذا يا يجزم مالت علامة الجزم مالت فلقيه ነው ታውቃላችሁ እንጂ ሁሉም በጃዚም ነው የሚጀዘሙት ነገር ግን የጀዝሙ ዓላማ ምንድነው يجزم بماذا بماذا بالسكون يذهب لم يذهب يجلس لم يجلس يكتب لم يكتب بسكون
إذا لم يتصل بآخره شيء وهو معتل الآخر مجرش عليه معتل الآخر ማለት መጨረሻው ላይ ምን ያለበት ማለት ነው حرف المعتل ምንድናቸው الواو والياء والالف ዋይ ታውቃላችሁ እንግሊዘኛ ዋይ ታውቃላችሁ ዋይ ብላችሁ ያዙት ምንድናቸው እነዚህ ምንድናቸው ሶስቱ حروف العله ናቸው ስለዚህ ከነዚህ ከሶስቱ አንዱ ያለበት فعل مضارع معتل الاخر ስለመጨረሻው ነው የምናወራው መጨረሻው ላይ ያለ حرف واو ወይ አሊፍ ወይ ያ ለምሳሌ يدعو محمد الضيف إلى بيته يدعو واو لم يدعو محمد لم يدعو من نبر يدعو واو لم ሲገባ ምን ይሆናል ለም ሲገባበት ለም يدعو حذف አደረግን ዋውን ማለት ይሄ በነበረበት ضمان يدعو ነው አይደል ለም يدعو ነው ይሄ አይን ምንድነው ضم ነው ነገር ግን حرف الاخر واو حذف ተደረገ ለም يدعو ግልጽ ነው አይደለም يرضى آخر من دنو ألف نعرف يرضى ألف آخره لمس الناس قبا من هنا نعم من هنا لم يرضى ضاد فتحانه ضاد من دنو فتحان لم يرضى لم يدعو يقضي فعل مضارع معتل الآخر هذا يا لم يترشان لم ساسكبا من هنا لم يقضي سلازي إذا اتصل بآخره شيء إذا لم يتصل بآخره شيء وهو معتل الآخر يقضي يدعو يرضى يمساسلت بميون ساعات بماذا يجزم بحذف حرف العلة كل سنة عرلا كذي وجعله فعل مضارع جزم يدرج كذي وجعله يلا عندنا أفعال خمسة ሁለተኛ الذي لم يتصل بآخر شيء وهو صحيح الآخر ሶስተኛ إذا لم يتصل بآخر شيء وهو معتل الآخر የነዚህን ጀዝም አወቀን ይሄ ኑን حذف በማድረግ ነው ጀዝም የሚደረገው أفعال الخمسة يجزم بحذف النون نو إذا لم يتصل بآخر شيء وهو صحيح الآخر يجزم بماذا بالسكون إذا لم يتصل بآخر شيء وهو معتل الآخر يجزم بماذا بحذف حرف العلة ስለዚህ ወደ አምር ስንመጣ አምር ላይ ምንድነው ያልነው
فعل أمر مبني على ما يجزم به مضارعه على መጨረሻው ኑን ያለበት ከሆነ ለምሳሌ يذهباني فعل امر ስናደርገው يذهبا جزم የሚደረገው فعل مضارع يذهبا ሆኖ ነው አይደል امر ስናደርገው اذهبا ግልጽ ነው አይደል اذهبا اذهبوا اذهبي ግልጽ ነው አይደል من الافعال الخمسه የነበረው ወደ امر ሲቀየር ምን ይሆናል اذهبا اذهبي اذهبوا اذهبوا فعل ماذا فعل امر مبني بحذف النون مالت بحذف النون مالت فعل امر مبني بحذف النون بحذف النون اذهبا اذهبي اذهبوا اجلسي اجلسا اجلسوا عندنا امرا مبني على ماذا على حذف النون مالت كل سنه አይደለም سيء الاخر ምንም ያልተቀጠለበት ከሆነ يجلس ياكل ከነዚህ ነው ፊዕል አምረን የምንወስደው ስለዚህ ይህ በስኩን ነው ጀዝም የሚደረገው አይደል እንዲህ አይነቱን ፊዕል አምር ምን እናደርጋለን በስኩን አምርና ማና ቢና እናደርጋለን اجلس اذهب اقرا اكتب اضرب كل سنه አይደለም اجلس فعل امر مبني على السكون مبني على ماذا على السكون كل سنه አይደለም ሙዳሪዓቸውን እናያለን ባለፈው የተማርነውን ትምህርት ማስተዋሻ መርሳት የለብንም فعل مضارع የሚወሰደው ከምንድነው ከአምር ነው فعل مضارع የሚወሰደው ከማዲ ነው فعل مضارع የሚወሰደው ከምንድነው ከማዲ ነው አምር ደግሞ የሚወሰደው ከምንድነው ከሙዳሪዕ ነው አይደለም فعل ماضي ነበር ذهب مضارع ስናደርገው ምን ጨመርን ከፊቱ ከአራቱ حرف المضارع አንዱን ጨመረን ذهب የነበረውን اذهب يذهب نذهب تذهب فعل مضارع هنا ማለት ከፊዕል ሙዳሪዕ ደግሞ አምርን እንወስዳለን ምን በማድረግ ጀዝም በማድረግና حرف المضارع በማንሳት ብቻ يذهب يجلس የነበረውን ምን ታደርጋለህ يجلس ሲንን የመጨረሻውን ስኩን ታደርጋለህ ከዛ ያን ትቀንሳለህ يجلس የነበረው يجلس ሆነ ለም يجلس ከዛ ለምንና ያን ስቀንሰው ምን ይሆናል اجلس አይደለም ስለዚህ فعل مضارع ካወቅን አምርን እናውቃለን ማለት فعل مضارع በእንደዚህ አይነት በሶስት አይነት ሁኔታ ካለ አምርም ልክ እንደዛ ነው የሚሆነው اذهب اجلس اجلسوا اجلسي اكتبي እዚህ ጋርስ اذهب اجلس كل اشرب በስኩን ነው አምራቸው ማለት እዚህ ጋር ስንመጣ ደግሞ ምንድነው አኺሩ ሙዕተል ከሆነ يدعو ከሚለው አምር ከወሰደን ምን እናደርጋለን ادعو الى سبيل ربك بالحكمه ادعو ቁርአኑ ላይ ያለው ምንድነው ادعو አይን መጨረሻ አይደል ዋው ሐذፍ ይደረጋል ማለት አምር ሲሆን ዋውን ሐذፍ ታደርጋለህ ማለት اقضي بالحق اقضي فعل امر مبني على ماذا على حذف حرف العله ግልጽ አይደለም ارضى بما اتاك الله ارضى ምንድነው ارضى فعل امر مبني بماذا بحذف حرف العله ግልጽ አይደለም ስለዚህ فعل المضارع مبني على ما يجزم به مضارعه ማለት ይሄን የሙዳሪዕን ጀዝም እናያለን ልክ እንደ ሙዳሪዕ አምርም ይሆናል ማለት فعل مضارع ሶስት አይነት ሊሆን ይችላል
أفعال الخمسة ወይም ደግሞ ሰሂሁል አኺር ሆኖ ለም የተሲል በአኺሪ ሸይ ወይም ደግሞ ለም የተሲል በአኺሪ ሸይ ሆኖ ደግሞ ሙዕተሉል አኺር ሊሆን ይችላል ልክ ፊዕል ሙዳሪዑን ጀዝም በምታደርግበት በዛው ሁኔታ አምርን ቢናእ ታደርጋለህ ማለት ነው ግልጽ ነው አይደል ፊዕል ሙዳሪዕ ላይ መጅዙም ትላለህ አምር ላይ ደግሞ ምን ትላለህ መብንይ ትላለህ ግልጽ ነው አይደል ለም يذهبا ሚለው ፊዕል ሙዳሪዕ መጅዙም ነው የምትለው ወደፊት እንመጣበታለን اذهبا ሚለው ግን ፊዕል አምር መብንይ ነው ግልጽ ነው አይደል لم يدعو فعل مضارع مجزوم ነው የምትለው لم يدعو ነገር ግን ادعو በሚሆን ሰዓት ምንድነው فعل امر مبني ነው ነገር ግን حالة بنائه በስኩን ሊሆን ይችላል በحذف النون ሊሆን ይችላል በحذف حرف العله ሊሆን ይችላል ግልጽ ነው አይደል فعل مضارع ይሄ ነው فعل امر ይሄ ነው አምርና ማዲን አሳለፈን ሁለቱም መብንይ ናቸው በምን ቢና እንደሚደረጉ አሳለፈን ማለት ነው ሙዳሪዕ ላይ ትናንትና የተናገርነው ምንድነው ማነው የሚያስታውሰን ሁክሙ ፊዕል ሙዳሪዕ አዲስ ተሳታፊ የለም አዲስ ተሳታፊ ከኋላ ከመሃል نون النسوة فعل مضارع كونه عندنا معربنا إلا إذا اتصل به شيئان أو واحد منهما عندنا نون التوكيد نون التوكيد هو للتماينات لزانو نوني التوكيد يعني عندنا خفيفة وين ثقيلة هنا نون التوكيد ከተቀጠለበት ወይ ደግሞ ኑኑ النسوان ከተቀጠለበት መብንይ ይሆናል ከዛ ውጪ ሙዳሪዕ فعل مضارع اذا اتصل به نون التوكيد على ماذا يبنى بناء የሚደረገው በምንድነው فعل مضارع اذا اتصل به نون التوكيد نعم منصوب አትበል نصب اعراب القاب ነው فتحة ነው ትክክለኛ አባባል መጨረሻ ላይ ያልከው ምንድነው فعل مضارع اذا اتصل به نون التوكيد ምንድነው يبنى على ماذا على الفتح اذهبا اجلسا لا يسجنن ولا يكونن من الصاغرين لا يسجنن ይሄ ምንድነው لا يسجنن نون التوكيد الثقيلة ولا يكونن هدامو نون التوكيد الخفيفة لنسفعا بالناصية لنسفعا هي نون التوكيد الخفيفة كل سنة نون التوكيد الخفيفة قرآن لي በተንዊን ነው ብዙ ጊዜ ተጽፎ የምናየው አይደለም በተንዊን ነው ተጽፎ የምናየው ምንድነው ይሄ ኑኑ ተውኪድ الخفيفة لنسفعا بنا لنسفعا لا يسجنن ولا يكونن فعل مضارع إذا اتصل به نون النسوة دمو يبنى على ماذا على السكون والوالدات يرضعن أولادهن أنا سنرى الله يرضع عينا سكون على الرغم لأنه اتصل به نون النسوة ይሄንን ካለን ስለ ሐርፍና ስለ ፊዕል ጨረሰን ማለት ዛሬ ስለ ስም እንግባ ወደ ስም እንሂድና ስምም እንደዛው ምንድነው منه معرب ومبني الأصل في الأسماء الإعراب فعل لا كانوا بتقران فعل لا كانوا بتقران فعل لا يالنو ምንድነው الأصل في الأفعال ምንድነው البناء ነበር ያልነው اسم ላይ በተቃራኒ ያርገው እሺ اسم ላይ ምንድነው الاصل في الاسماء الاعراب
أن تكون معربة معرب إلا أشياء يتوسنوا يا سم أين تجعلوا مبني يهونوا الناس نعلم ماله نكاس أخواتو المبنيات من الأسماء አንደኛው ከስሞች ውስጥ መብኒ የሚባሉት الضمائر ضمائሮች ሁሉ መብኒ ናቸው ضمير ማለት ምሳሌ ضمائሮች ማለት ምንድነው ማደለ على متكلم او على مخاطب أو على غائب ተናጋሪውን የመጀመሪያውን ሰው የሚጠቁም ወይም የምናናገረውን ሁለተኛ መደብ ወይ ደግሞ ስለሱ የምናወራውን ሶስተኛ መደብ ስለሱ የሚጠቁም ማንኛውም ስም ضمير ይባላል ضمير متكلم أنا نحن الصنع አይደለም ضمير مخاطب أنت أنت أنتما أنتم أنتن ضمير غائب هو هي هما هم هن እና የመሳሰሉት كتابي يا ለምሳሌ አከልቱ ቱ ለምሳሌ ግልጽ ነው አይደለ እነዚህ ضمائر ይባላሉ ضمائሮች ሁሉ ምንድናቸው መብንይ ናቸው ሁለተኛ አስማ አል استفهام اسماء الاستفهام كمتى وأين اسماء الاستفهام أين أنت متى تجي اسماء الاستفهام متأيكاش بوتا ليون يشلال كيزي ليون يشلال من ጠይቅባቸው ማለት اسماء الاستفهام ሁሉም ምንድናቸው መብንይ ናቸው ሶስተኛ اسماء الشرط اسماء الشرط ላይ መሰጣችሁ ምሳሌ ይሄው ራሱ متى أين
متى تجي متى تذهب ምንድነው ይሄ استفهام ነው ጥያቄ ነው አይደል ያንን ፊዕል መተፈጸመበትን ጊዜ መጠየቂያ አይደል متى تذهب ምትሄድበትን ጊዜ መጠየቂያ متى تذهب اذهب معك متى تذهب اذهب معك بلس ይሄ ሸርጥ ነው ጅምላ ሸርጥያና ጀዋብ ሸርጥ ይሆናል ማለት متى تذهب اذهب معك በየትኛውም ሰዓት ብትሄድ ካንተ ጋር እሄዳለሁ ይሄ ምን ሆነ متى አሁን ምን ሆነ اسم شرط ሆነ እዚህ ጋር اسم استفهام ነው እዚህ ጋር ምንድነው اسم شرط ነው እዚህ ጋር ተርቲቡን መጠበቅ የምፈልገው ነገር አለና እሱ ልጻፍላችሁ በዛው ታፍዛላችሁ نببر والاسم منه معرب ومبني لشبه من الحروف مدني والاسم منه معرب ومبني لشبه من الحروف مدني والاسم منه معرب ومبني لشبه من الحروف مدني كالشبه الوضعي في اسمي جئتنا والمعنوي في متى وفي هنا بالصح وكنيابة عن الفعل بفعل بلا تأثر وكافتقار الصلة ይሄን እስከዛ ታፈዛላችሁ እዚህ ጋር ዝርዝሩን ጽፌ እስኪጨርስ ድረስ ማለት ነው ኢብኑ ማሊክ ላይ አልፍያ ላይ ያለ ነው ወደፊት ምንቀራው ኢንሻአላህ والاسم منه معرب ومبني لشبه من الحروف مدني كالشبه الوضعي في اسمي جئتنا والمعنوي في متى وفي هنا وكنيابة عن الفعل بلا تأثر وكافتقار هي قافنا ያው خطتنا انت ተነጋግረናል አንዴ كافتقار الصلة وكافتقار الصلة ይሄን ነው እዚህ ጋር እየጻፍኩላችሁ ያለሁት والاسم منه معرب ومبني اسم منه كاسم معرب አለ مبني አለ معرب አለ مبني አለ مبني የምንለው لشبه من الحروف مدني مبني ሆነው
ከሑሩፍ ጋር ስለተመሳሰለ ነው ወደ ሐርፍ የሚያቀራርበው መመሳሰል ስላለ ምንድናቸው እነዚህ መመሳሰል ከሸበህል ወድዒ አንደኛው الشبه الوضعي ይባላል الشبه الوضعي ሲባል የተፈለገው ضمائر በአፈጣጠሩ በሐርፍ ብዛቱ በቁጥሩ ከሐርፍ ጋር መመሳሰሉ ስም ሆኖ ከሐርፍ ጋር በሐርፍ ቁጥሩ መመሳሰሉ በፊደል ቁጥሩ ማለት ነው በፊደል ቁጥሩ መመሳሰል ግልጽ ነው አይደለ ይህ ማለት ስም ባለ አንድ ፊደል ሆኖ ወይም ባለ ሁለት ፊደል ሆኖ ካገኘ ነው ምንድነው ማለት ነው ከሐርፍ ጋር ተመሳስሏል ማለት ነው ይህ ማለት ضمائሮች ነው ضمائሮች ናቸው ባለ አንድ ፊደል ወይም ባለ ሁለት ፊደል ሊሆኑ የሚችሉት ሰርፍ ላይ ከተማራችሁት ጋር አይጋጭም ሰርፍ ላይ ከሶስት አያንስም ነው አይደል ከሱላሲ የሚያንስ የለም ይሄ ግን ከሰርፍ ውጪ ነው ضمائر ሰርፍ ውስጥ ይገባልና አይገባም ከሰርፍ ውጪ ነው ችግር የለም ስለዚህ ከስም አይነቶች ውስጥ ضمائሮች ለምሳሌ ሁወን ብንወስድ ስንት ፊደል ነው ሁለት ነው ሂየን ብንወስድ ሁለት ነው ኢነሁ ቁምቱ ذهبت هو ኢነከ ካፍ ذهبت ታ ባለ ስንት ፊደል ናቸው ባለ አንድ ስለዚህ ባለ አንድ ወይም ባለ ሁለት ፊደል በመሆናቸው ምክንያት ከሐርፍ ጋር ተመሳስሏል እነሱም ማለት ضمائሮች ናቸው ግልጽ ነው አይደለም ስለዚህ ከስሞች ውስጥ አንደኛው ከመብንያት ውስጥ ضمائر ነው ማለት ነው ግልጽ ነው አይደለም ሁለተኛ ምን አለ ከሸበል ወድዒካ ካለ በኋላ ምሳሌ ጠቀሰልን ፊስመይ ጂተና ላይ የሚሉ ሁለት ስሞች አሉ ጂተ ና ይሄኛው ጂተና የሚለው አረፍተ ነገር ከላም ማለት ነው ስንት ከሊማዎች አሉ ውስጥ ጂተና የሚለው ላይ ሶስት ከሊማዎች አሉ ባረከላሁ ፊክ አንደኛው ጃአ ነው ሁለተኛው ታ ጂተ ታ ሶስተኛው ና ስለዚህ ከዚህ አረፍተ ነገር ውስጥ ሁለት ስሞች አሉ አንድ ፊዕል አለ ጂተ የሚለው ላይ ጃአ ፊዕል ነው አይደል ስለዚህ ታ እና ኑን ሁለት ስሞች ናቸው ኢስመይ ኒ ማለት ነው አይደል ኢስመይ ኒ ነው ኑን ሐذف የተደረገው ሙዳፍ ስለሆነ ነው ወደፊት ምን ማራው ነው ጂተና ላይ ታዲያ ሁለት ስሞች አሉ ታና ና ታ ባለ ስንት ፊደል ነው ባለ አንድ ነው ናስ ባለ ሁለት ፊደል ናቸው ሁለቱም ምንድናቸው ضمير ናቸው ضمائر ብለናል አንደኛው ሁለተኛ والمعنوي في متى وفي هنا እንዲሁም ደግሞ معنوي የሆነ ሸባህ አላቸው ከምን ጋር ከሐርፍ ጋር አንዳንድ ስሞች معنوي የሆነ ሸባህ አላቸው ከሐርፍ ጋር ምሳሌ ያመጣልን አንደኛ መታ ምንድነው እስቲፍሃም ለእስቲፍሃም የተቀመጡ ሐርፎች ስላሉ ከነሱ ጋር ተመሳሰሉ ነው የሚሉት እንጽራ አይደለ ለእስቲፍሃም የተቀመጠ ለምሳሌ አዘይዱን ጃአከ هل زيد جاءك أزيد همز ምንድነው استفهام ነው حرف ነው هل زيد جاءك هل ምንድነው استفهام ከነዚህ ጋር ይመሳሰላል ማን መታ ስለዚህ ምን አልኩ الاسماء الاستفهام ግልጽና አይደለ اسماء الاستفهام መታ አይነ የመሳሰሉት ማለት وفي هنا ከማለታችን በፊት እዚች ጋር اسماء الشرط አስቀመጥኩላችሁ ምክንያቱም መታና አይነ ቀደም እንዳልኳችሁ ምን ይሆናሉ استفهامية ይሆናሉ شرطية ይሆናሉ ቀደም ባልኳችሁ ምሳሌ ማለት هنا ምንድነው أسماء الإشارة أسماء الإشارة الفيالي مثال يبتعلن هنا ነገር ግን ከሌላ حرف ጋር የሚመሳሰል ነው ከሌላ
ለኢሻራ حرف መኖር ነበረበት ይላሉ ለኢሻራ حرف መኖር ነበረበት መኖር ከነበረበት حرف ጋር ተመሳሰለ ይላሉ على كل حال መብንያትን ማወቅ ነው የምንፈልገው ስለዚህ አስማኡል ኢሻራ ምንድናቸው መብንይ ናቸው አስማኡል ኢሻራ ምሳሌ ዳ هذا سنن هذه يمساسلت اسماء الإشارة وكنيابة عن الفعل بلا تأثر وكنيابة عن الفعل بلا تأثر اسكملوا الدرس يتفلقبت عند ነገር ምንድነው እሱ أسماء أفعال أسماء الأفعال ባለፈው ምሳሌ የተወሰነ የሰጠን ነበር ለምሳሌ صህ የሚለውን ብንወስድ هيهات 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 لما توعدون هيهات مدده بمعنى بعد صح بمعنى اسكت وي بمعنى أتعجب وي لطالب لا يجتهد أتعجب لطالب لا يجتهد مالك وي أتعجب اسم فعل مضارع يبالا صح اسم فعل من أمر يبالا هيهات اسم فعل الماضي كل سنة لم اسم فعل من لو لمثالي سهن بالنصب لكن ده اسكت عن لينت معنانا يلاج كل سنة لم من على كنيابة عن الفعل بلا تأثر يا فعلا متكي تكال سهم يلو مثالي بالنصب اسكت ده مالت كل سنة لم نجرجم بلا تأثر مالت عامل يجابون عامل جن أجابهم عامل أثر مانو أسكستم اسم فعل لا مال اسم فعل لا عامل أجابتهم نجرجن يعمل لا يعمل عليه ولكنه يعمل مالتنا على كل حال إهنا نار لما نمارو زتجي إهنا شمدو وانا زتجي زرزرونا من أجراج أسماء الأفعال كلهم من دناتشو أسماء الأفعال كلهم مبنييناتشو صح مبنيينو وي مبنيين هيهات مبنيين كل سنة على هيهاتو ميباليلم هيهاتي ميباليلم كله من دنو هيهاتان كل سنة على وكافتقار الصلة يقام مثالي صح هيهات وكافتقار الصلة سلدمو سدستنيا يتفلقوا افتقار الصلة كل جزء مفتكر بمهون كل جزء سم هنا كل جزء مفتكرنا ميفلقوا نجارات لا مالت ماموا ميفلقوا نجارات لا مالت كل جزء ماموا يفلقوا لا مثالي زتجي يتفلقوا أسماء الموصولة أسماء الموصولة اسماء الموصولة مثالي التي جاء محمد عرفت نقول تمالتو ولا تمالا جاء محمد تمالتو ولا تمالا تمالتو قام زيد تمالتو ولا تمالا تمالتو فعلنا فاعل بزيد وين بمحمد بوتا الذي بالناس قبس جاء الذي تمالا التمالا ما الذي يقد ميفلقوا ነገር አለ ግልጽ ነው አይደል ሲላና አዒድ የሚባል አለ ወደፊት ምን እንማረው አረፍተ ነገር ይፈልጋል ضمير ያለው አረፍተ ነገር ይፈልጋል جاء الذي كنا زرناه بالامس جاء الذي كنا زرناه بالامس ትናንት የዘየርነው ሰው መጣ ስለዚህ جاء الذي ካለም በኋላ
الذي من فلق عرفت نجر فلق مال كنا زرناه بالأمس يهو اللي فلق مال كل سنة لهم ذهبت التي ذهبت هند تمولا تمولا ذهبت هند إلى بيتها كل سنة لهم كن بهندون بوتالي التي بالناس كبس أمولا ذهبت التي كانت واقفة في الباب ذهبت التي كانت واقفة في الباب كانت واقفة في الباب يميلو يا من دنو يا التي سلا يبالا يا التي من دنو سلا جملة يفرلقان ما التي يمساسلوت النزي اسم موصول من نلاچو من يفرلقالو سلا يفرلقالو عرفت ነገር ይፈልጋሉ ضمير ያለው عرفت ነገር ይፈልጋሉ ይሄን ወደፊት እንማራለን ኢንሻአላህ አሁን ቁጥራቸው ነው የምንፈልገው ضمائرን አይተናል اسماء الاستفهام اسماء الشرط اسماء الاشاره اسماء الافعال اسماء الموصوله ምንድናቸው እነዚህ ስለምንድን ነው እየተማርን ያለነው مبنيات እነዚህ ስሞች ናቸው ሁሉም هو هي ስም ነው متى اين ስም ነው ذا ذي هذا هذه ስም ናቸው صح هيهات ስም ናቸው الذي التي ስም ናቸው ሁሉም እዚህ ያሉት ምንድናቸው ስሞች ናቸው ከስሞች ውስጥ ምን አይነት ስሞች مبني የሆኑ ስሞች ግልጽ ነው አይደለም مبني የሆኑ ስሞች ናቸው እነዚህን ከያዘን የተወሰነ ጨምርላችኋል ولهذا قلنا الأصل في الأسماء ماذا الإعراب الصنارة أكثر من سلونة معرب سلونة كسمو كسم أبزانيوج معرب ناج نزين كازل ليلاك زيدامو إن شاء الله تعالى مبني يهونو سموتشن إنش أمر على نزي حرفا يمي مسلو حرفا ما مساصلات مكنات مبني የተደረጉ የስም አይነቶች ናቸው አንዳንዴ ደግሞ ኢዕራብ ላይ ስንመጣ ማለት ነው ምናያቸው መብኒ የሆኑ ቦታዎች አሉ ስም ሆኖ ማለት ነው ለምሳሌ ያ ሙሐመዱ ስንል ይሄ ሙሐመድ የሚባለው ሙናዳ ይባላል ሙናዳ اذا كان علما إذا كان مفردا علما أو نكرة مقصودة يبنى على الضم لال هين منادى لنا يولا سلازي باب النداء لا عند مبني هنا نجر علن يزاني تستوصون على تيزار لاج باب النداء لا من على مبني هنا سمع له باب لا نافع للجنس لا نافع للجنس لا لكن الذي هو من على اسم لا الله اسم لا نكره هنا مفرد كهنا من هنا مبني على الفتح هنا مثالي لا رجل في الدار لا إله إلا الله إله مبني على الفتح كل سنة الله نزيك مبنيات هنا تجنات هنا مو من لا ينال باب لا علي النار كل سنة الله አንዳንድ ደግሞ ظروفዎች አሉ ለምሳሌ الآن حيث እነዚህ ደግሞ مبني حيث مبني على الضم ነው ሁሌ الآن مبني على الفتح ነው ግልጽ ነው አይደለም እነዚህ ማስተዋሻ እያዛችሁ ነው ብዬ አስባለሁ الأسماء المختومة بويه ويه ያለበት መጨረሻ ላይ ويه ያለበት ስም ሲበወይህ نفط ويه سنقوم نو سيبا ويه من نلونجي مبني على الكسر نو سيبا ويه نفط ويه خال ويه كل سنارة لب ليلا دمو أعداد لي من متعبد دقمو أرلا إنان ماستوشة تيزوالا جو بوتان ننقا كربتالا 11 እስከ 19 ያሉ ቁጥሮች ከዚህ استثناء የሚደረግ አለ በነገራችን ላይ ከዚህም ላይ አንዳንድ استثناء የሚደረጉ አሉ ግን ለዛሬ ትምህርት በቂ ናቸው እነዚህ
እነዚህን በጥቅል ከያዘን በቂ ነው ከስሞች ውስጥ የተወሰኑ መብንያቶችን አይተናል ከተወሰኑ ከተገደቡ መብንያቶች ውጪ ያሉ ሁሉም እንደናቸው ሁሉም ሙዕረብ ናቸው ስለዚህ የሶስቱንም احكام አወቀን باعتبار الاعراب والبناء الحروف كلها مبنيه الافعال فعل الماضي دائما مبني فعل امر دائما مبني فعل مضارع يكون مبنيا اذا اتصل به نون التوكيد او نون النسوه كذا وجه كلهم معرب ናቸው اسماء ላይ ስንመጣ ይሄንን ማህፈዝ እዚህ ጋር የተዘረዘሩትን ያቀልልናል والاسم منه معرب ومبني لشبه من الحروف مدني كالشبه الوضعي في اسم جئتنا والمعنوي في متى وفي هنا وكنيابة عن الفعل بلا تأثر وكافتقار الصلة ይሄንን حفظ አሁን በማስተዋሻ ያዙና ከዛ حفظ ስንት ቤት ነው ይሄ ስንት ቤት ነው ሶስት ብቻ ነው والاسم የሚለው አንድ ቤት ነው ከሸበሂ ወከንያበት ግልጽ ነው አይደል እነዚህ ሶስት ቤት ማሐፈዝ ነው በቃ ደጋግሞ ማሐፈዝ ከዛ የተወሰኑ ቁጥር ያላቸው ደግሞ መብኒ የሆኑ ስሞች አሉ ከዛ ውጭ ያሉ ሁሉም እንደናቸው ሁሉም ሙዕረብ ናቸው ስለዚህ ወደ ኪታባችን እንምጣ ባላን የተወሰነ ደቂቃ الإعراب تغيير أواخر الكلمة لاختلاف العوامل الداخلة عليها لفظا أو تقديرا وأقسامه 4 إعراب كنجرن بحالا أقسام الإعراب ينجرن أقسام الإعراب أردنا تشالا رفع ونصب وخفض وجزم خفض بميلو بوتالي كالنفست جر مالت تشلالاج هي عبارة هي كوفيوش خفض يلالو بصريوش دمو جر يلالو ولتم يوم جر مالكو خفضم يوم صنع لهم رفع مالت بعامل مكنات يميجن ضمه እና ضማ የሚተካ ነገር ማለት ነስብ ደግሞ በአሚል ምክንያት የሚመጣ ፈትሃ እና ፈትሃን የሚተካ ባጭሩ ለመረዳት خفض ወይም ጀር ማለት በአሚል ምክንያት የሚመጣ ከስር ወይም እሱ የሚተካ ጀዝም ደግሞ በአሚል ምክንያት የሚመጣ ስኩን ወይም እሱ የሚተካ በቀላሉ تعريف دقيق አይደለም ይሄ አሁን ያልኳችሁ ግን በቀላሉ ለመረዳት በቂ ነው ግልጽ ነው አይደለም እነዚህን አወቀን رفع نصب خفض እና ጀዝም ከዛ በኋላ እነዚህን አራቱን انواع الاعراب ሊያካፍል انواع الكلمه ሁሉ ጊዜ ማንረሳቸው ሶስት አይነት ከሊማዎች አሉ اسم وفعل وحرف ሁሉ ጊዜ መረሳት የሌለባቸው ማለት አይደለም ለነዚህ ስናካፍል ከማካፈላችን በፊት ምንም ማይመለከተው አለ እናስወጣዋለን اسم ላይ ማይመለከተው አለ ውርስ ነው አባታቸው ሞቶ ከዛ ልጆች ሊወርሱ ነው ወንዶች ሴቶች አሉ ከዛ ጎረቤት አለ ውርሱን ከማከፋፈላችን በፊት ማይመለከተው ምን ይሆናል ጎረቤት ይወጣል ግልጽ ነው አይደለ ከዛ ለነዚህ በሚገባቸው ልክ እናከፍላለን አራት علامات الاعراب አለ رفع نصب خفضና جزم መጀመሪያ حرفን እናስወጣለን ግልጽ ነው አይደለም حرف ከዚህ ምንም ክፍል የለውም ምን ብለናል الحروف كلها مبنيه ስለዚህ مبنيه ስለሆነ اعراب ላይ ቦታ የለውም እነዚህን አራቱን እናካፍለው ለስምና ለፊዕል ነው ምን ይለናል فللاسماء من ذلك الرفع والنصب ሁለቱ رفعና نصب የሚለው የጋራ ናቸው አክበቡባቸው رفعና نصب والخفض خفض ደግሞ ሶስተኛ ጨመርንለት ولا جزم فيها جزم የሚባል ግን የለም ስም ላይ ምን የለም ስም ላይ جزم የለም ወደ فعل ስንሄድ وللافعال من ذلك الرفع والنصب رفعና نصب ምንድናቸው የጋራ ናቸው ስም مرفوع ይሆናል فعل مرفوع ይሆናል ስም منصوب ይሆናል فعل منصوب ይሆናል فعل ጋር ምን አለ والجزم ተጨማሪ ያለው فعل مجزوم ይሆናል ولا خفض فيها
ፊዕል ላይ ምን የለም خفض የለም ስለዚህ ይሄንን አራቱን አንዋዕ الإعراب እኩል ነው የተካፈሉት ስምና ፊዕል አይደለም ረፍዕና ነስብ ሁለቱም ጋር አለ خفض ስም ጋር ብቻ አለ ጀዝም ፊዕል ጋር ብቻ አለ ግልጽ ነው አይደለም هل يكون الاسم مجزوما سؤال هل يكون الاسم مجزوما ابدا اسم من يهونم مجزوم يهونم هل يكون الفعل مجرورا او مخفوضا لا ግልጽ ነው አይደለም خفض ወይም ጀር የስም ብቻ ነው ጀዝም ደግሞ የምን ብቻ ነው የፊዕል ብቻ ነው والبناء لزوم اواخر الكلمه حركه او سكونا بناء منለው ደግሞ ዛች ጋር ኢዕራብ ላይ ተግይር ብለን ነበር እዚህ ጋር ግን ተግይር የለም ምንድነው لزوم اواخر الكلم የከሊማ መጨረሻ መልዘም በአንድ ነገር ላይ መስበት حركه በአንድ ሐረካ ላይ ብቻ መቅረት او سكونا ወይም በስኩን ብቻ መቅረት ግልጽ ነው አይደለም ቢናእ ምንለው እንደዚህ ያ ነው ሁሉ ጊዜ ፈትሐ ብቻ ነው አይነ የሚለውን ብንወስድ አይነ ሁሉ ጊዜ አይነ ነው አይኑ የለም አይኔ የለም አይደል ከይፈስ ሁሉ ጊዜ ፈትሐ ነው አምሲ አምሲ ሁሉ ጊዜ ምንድነው ከስር ነው ቢ حرف الجر ሁሉ ጊዜ ምንድነው ከስር ነው حيث ሁሉ ጊዜ ምንድነው ضم ነው ሁሉ ጊዜ ضم ነው ከዛ አይቀየርም ማለት ሚን حرف الجر ሚን ሁሉ ጊዜ ምንድነው سكون ግልጽ ነው አይደል لزوم اواخر الكلمه حركه او سكونا لغير عامل ولا اعتلال ይላሉ አንዳንዶች ሲጨምሩ لغير عامل بعامل ምክንያት አይደለም بعامل ምክንያት ለምሳሌ يذهب لم ስናስገባ ምን ይሆናል لم يذهب ግልጽ ነው አይደል لم يذهب ነው ሁሉ ጊዜ ስኩንን ለም እስካለ ድረስ ሁሉ ጊዜ ምንድነው ሳኪን ነው ለም እስካለ ድረስ ሁሉ ጊዜ ሳኪን ነው ግን እቺ ሳኪን በለም ምክንያት ነው አይደል ይሄንን ቢና አንለው ግልጽ ነው አይደል ሊቀየር ይችላል يذهب የነበረው ጃዚሙ ባይኖር يذهب ይሆናል ናሲብ ስናስመጣ يذهب ይሆናል ግልጽ ነው አይደል وكذلك علا نوربت ለምሳሌ ሙሳ የሚለውን ስም ብንወስድ ሙሳ ሙዕረብ ነው መብንይ አይደለም ሙሳ ምንድነው መብንይ ነው ሙዕረብ ነው ሙሳ ሙዕረብ ነው ነገር ግን ሁሉ ጊዜ አሊፍ ነው حرف العله ስለሆነ አخሩ ማለት حرف العله ስለሆነ ምንም አይነት ሐረካ አይቀበልም ስለዚህ ይህ ምን ያስብለው መብንይ ያስብለው ግልጽ ነው አይደለም በአሚል ምክንያት ወይም በኢዕቲላል ምክንያት አይደለም ግን ሲፈጠር እንደዛ ነው خلاص ሲፈጠር እንደዛ ነው ያንን ሁኔታውን አይቀየርም ሚን ሁሉ ጊዜ ሚን ነው حيث ሁሉ ጊዜ ضم ነው አይነ ሁሉ ጊዜ ፈትሐ ነው አምሲ ሁሉ ጊዜ ከስራ ነው وانواعه اربعه انواع البناء اراتنا ضم وفتح وكسر وسكون تملكت بناء ላይ ምንለው ضم ነው رفع አንለም እንጸና አይደለም حيث مبني على الضم ነው እንጂ مبني على الرفع አንለም አይባልም እንጸና አይደለም مبني على الضم ነው የቢና አልቃቦች እነዚህ ናቸው ضم فتح كسرና سكون የኢዕራብ አልቃቦች ቅድም አሳልፈናል رفع نصب خفضና جزم ነው የቢና ግን ضم فتح كسر سكون ነው ምንለው والاسم ضربان ስም ሁለት አይነት ነው አለ معرب አንደኛ معرب ነው وهو الاصل አይደል ያሳለፍነው الاصل في الاسماء الاعراب وهو ما تغير اخره بسبب العوامل الداخله عليه اعراب منلو معرب منلو ما تغير اخره بسبب العوامل الداخله عليه عوامل ስለገባበት የሚቀያየር ከሆነ ምንድነው معرب ነው ማለት ነው محمد محمدا
محمد زيد زيدا زيد إما لفظي كزيد وعمر لفظي هون እንዳሳለፍነው جاء زيد رأيت زيدا مررت بزيد جاء عمرو رأيت عمرا عمرا عمر አይደለም عمرا مررت بعمر ግልጽ ነው አይደለም ይሄ ለፍዚ ነው وإما تقديرا ወይ ደግሞ حالة الإعراب مقدر ሊሆን ይችላል نحو موسى جاء موسى رأيت موسى مررت بموسى ነገር ግን ሙሳ ሙዕረብ ነው መብኒ ሙሳ ሙዕረብ ነው መብኒ ሁሉ ጊዜ ስለስም ስጠይቃችሁ ሙዕረብ ነው መብኒ ስላችሁ መብኒያቶችን እዚች ጋር ዛሬ ያሳልፈናል ከዛ ውጪ ከሆነ ምንድነው ሙዕረብ ነው ሙሳ ከነዚህ ውስጥ ነው እንዴ አይደለም ስለዚህ ሙዕረብ ነው ማለት ነገር ግን علامቱል ኢዕራብ لا يظهر عليه ሙሳ ሚለው ላይ علامቱል ኢዕራብ ظاهر ሊሆን አይችልም ضمانም ፈትሐንም ከስራንም አይቀበልም ስለዚህ جاء موسى رأيت موسى مررت بموسى እንላለን ነገር ግን جاء موسى فاعل مرفوع علامة رفعه ضمة مقدرة على الألف منع من ظهورها التعذر ودفت ما أبت عليه رأيت موسى مفعول به منصوب وعلامة نصبه ماذا فتحة ماذا مقدرة على الألف منع من ظهورها التعذر مررت بموسى موسى مجرور بباء وعلامة جره كسرة مقدرة على الألف منع من ظهورها التعذر كل سنار لم والفتى كذلك فتى من الزو كل سنار لم جاء الفتى رأيت الفتى سلمت على الفتى كل سنار لم ይሄንን ትናንትና ማስታወሻ ሰጥቻችኋለሁ ኢዕራብ ظاهر ሊሆን ይችላል ተቅዲሪ ሊሆን ይችላል መሐሊ ሊሆን ይችላል ጽናራለም ሙዕረብ የሆነ ከሊማ ሆኖ አኺሩ ሰሂህ ከሆነ ኢዕራቡ ምን ይሆናል ظاهر ይሆናል ግልጽ ነው አይደለም ሙዕረብ የሆነ ስም ሆኖ ወይ ሙዕረብ የሆነ ከሊማ ሙዕረብ የሆነ ስምም ይሁን ፊዕል ማለት ነው አኺሩ ሰሂህ ከሆነ يظهر عليه ماذا علامة الإعراب إعراب ምንድነው ظاهر ነው ማለት ነው ተቅዲሪ ምንለው ሙዕረብ የሆነ ስም ሆኖ ወይም ፊዕል ሆኖ አኺሩ ግን ወይ አሊፍ ወይ ዋው ወይ ያ የሆነ እንዲሁም ደግሞ ያኡ አልሙተከሊም የተቀጠለበትም ከሆነ እነዚህን ምሳሌ ይፈልጋሉ ራሱ ባብ ስላላቸው እንመጣባቸዋለን ይዘረዘራሉ على كل حال ምንድነው ኢዕራባቸው ተቅዲሪን ضمة مقدرة فتحة مقدرة كسرة مقدرة እንላለን ግልጽ ነው አይደለም ነገር ግን ያ ከሊማ ሲጀመር ሙዕረብ ካልሆነ እንዳሳለፍነው ለምሳሌ ضمير ከሆነ ምን እንላለን ኢዕራቡ محلي ግልጽ ነው አይደለም محلي ለምሳሌ رأيتك رأى فعل الله تو الله ك الله رأى فعل ነው تو فاعل ነው ك مفعول به ነው ስለዚህ رأيت ምን እንላለን እስቲ رأيتك የሚለውን ኢዕራብ የሚያደርግልኝ ጎበዝ እስካሁን ከተማርነው ውስጥ رأيتك የሚለውን ኢዕራብ የሚያደርግ رأيتك ايش በደንብ አድምጡት ከተሳሳተ አብረን እናርመዋለን رأيتك رأى فعل ماضي مبني على الفتحة المقدرة منع من ظهورها سكون المناسبة ايش
والتاء ضمير متصل مبني على الضم في محل رفع فاعل ነው في محل الرفع عندنا اعراب محلي ነው فاعل ነው رايت እኔ ነኝ ያየሁት فاعل ነኝ ማለት ك والكاف ضمير لكنا متصل مبني على الفتح في محل نصب مفعول به ግልጽና አይደለም مفعول به رايت እኔ ነኝ ያየሁት የታየው ደግሞ አንተ مفعول به ነህ ግልጽና አይደለም رايتك ልክ እንደዚሁ مبني የሆኑ ስሞችን ስናገኝ ምን እንላለን محل اعراب እናደርጋለን የኢዕራብ محل ካለው ይሄ ወደፊት መናያው ግልጽና አይደለም ስለዚህ ኢዕራብ ሶስት አይነት ነው ብያቸዋለሁ ኢማ ظاهر واما تقدير واما المحل ግልጽና አይደለም ومبني وهو الفرع اسم معربنا مبني ነው አለ مبني فرع ነው አለ فرع ነው ማለት قليل ነው የተወሰነ ነው محصور وهو ما لا يتغير آخره بسبب العوامل الداخلة عليه የመጨረሻው ሁኔታ የማይቀየር ነው በአሚል ምክንያት የማይቀየር ነው አለ ከልሙድመራት መብንያት ቀደም የዘረዘርኩላችሁ ነው እየነገረ ነው አንደኛ አልሙድመራት الضمائر ያልነው ሙድመርም ማልከው ضميرም ያው اسماء الشرط ምሳሌ አይተናል اسماء الاستفهام አውቀናል اسماء الاشاره አይተናል اسماء الافعال ተመልክተናል اسماء الموصولات አይተናል ከዚህ ውስጥ ያላየነው የለም አይደል ሁሉንም አይተናል فمنه ما يبنى على السكون كسم ውስጥ مبني ነው ብለናል በስኩን مبني ይሆናል نحو كم سكون ومنه ما يبنى على الفتح كأين مفتوح ومنه ما يبنى على السكون على الكسر كأمس كسر ومنه ما يبنى على الضم كحيث ضمنا والأصل في المبني أن يبنى على السكون الأصل في المبني عندنا غير مبني ነው ካለን أصل سكون كسكون የሚወጣው በምክንያት ያ እንግዲህ ሙጠወላት ላይ በዝርዝር የሚታይ ነው እስከዚህ ድረስ ካየን ለዛሬ ይበቃል በዝርዝር ሁሉንም አውቀናል ኪታባችን ላይ ግን ከስም ሙዕረብና መብንይን ነግሮናል فعلنا حرف ደግሞ በሚቀጥለው ደርስ የምናይ ይሆናል ኢንሻአላህ ተዓላ وصلى اللهم وسلم وبارك على نبينا محمد وعلى اله وصحبه اجمعين والحمد لله رب العالمين